مالا برگے، ما پڑیا چہ مال کشتا، ولا پڑیا مال گپتے، اور مال پڑی پرشت، ما مالا برگے واڑی۔ گڑا دگا مو گاڑی اتکو مار گپتے۔ درستو گاڑی اندرا مان کتو چم ٹوپے مئے سرا داتش۔ چم بستونتے برتش ہمودا کوٹی ءَ کتش ما۔ گڑا مارا مئے کوٹی اندرا روش ءَ دعا بیان گپتش کہ سردار خیل پکوان پکوان۔ مردم ما ہچ چیز نہ، ما واپار پڑیا مالاں گرگاں، واپارا کناں، ما چی خبر۔ او گڑا پدا مارا کسے ہمیش مئے کوٹی اندرا کپتوں، کپتوں۔ سالے کچا مئے خیالا بیتے یا روش دو کمے یا برزے منا نیرگا حساب چی نے۔ او شات کو شپا 9 بجا ٹیما۔ اگس مئی چم بستو گاڑی یا مان کتو، ارتو روڈ آئی تا پڑی وٹا منا پرینتا۔ ما ہندا اتکاں، مئی ہمے حال تی، من تی ڈکھی داتے، نے منا تی تکلیفے داتے۔ ہمے حال مئی است کہ من داشتے سالے کچا مئی خیالا بیتے یا روش دو گنا یا برزے منا نیرگا حساب نہیں۔ او ہمے حساب میں مئی حال ہمیش تی منا ڈکھ تکلیف چی نہ داشتے سیم سالے منا۔ مئی نام حاجی گل جان ہے۔ منا گپتی، منا ہمے پول کتے کہ بابا دماکاں کئے کنگا، مڑگا کئے۔ من گوشت، بابا، ما ہچ چیز نہ، ما پڑیا واپارا کنگا، ہمے مالے گا۔ من کسی حال حقیقتا سہی نیاں۔ سردار جند من دیسا۔ او ایرگا بچا من کردے ناما سہی آں، کردے ناما من سہی نیاں۔ تی اما بلی ہمیشہ مارو گپتو مدا آرتے۔ من ہمے حال ہمے پیرا ہیں۔ نی گوشت، بابا، ما